بھلا کڈھا وی جمعے دی رات کوں؟ جمعے دی رات کوں۔ اے رات کوں کڈھا وے؟ جی، رات کوں۔ علماء وی ہن؟ علماء ہن، تقریباً 20، 22 آدمی ہن۔ ماشاءاللہ، سبحان اللہ۔ تے حضرت صاحب دے بیک گراؤنڈ وچ حضرت صاحب کیڑھیاں قربانیاں ہن، کیندی خدمت انہاں کیتی ہے، اتنی خدمت کہ اتنا مرتبہ ملے، ظاہری ڳالھ ہے نا کہ 11 سالاں بعد قبر کوں کڈھݨا کوئی معمولی ڳالھ نہیں۔ معمولی ڳالھ نہیں۔ اللہ والیاں دے جُتیاں وچ ٻہہ کے خدمت کیتی۔ بالکل۔ حضرت لاہوری رحمۃ اللہ علیہ کوئی معمولی ہستی نہیں۔ بے شک۔ ڈیرہ اسماعیل خان کوں لاہور پیدل ونڄݨا، اے ڳالھ کرݨا آسان ہے، بالکل۔ لیکن ونڄݨا پتہ انہاں کوں ہوسی کہ جیڑھے حضرت نے اتنی محنت کیتی، اتنی مشقت کیتی، اے صرف کیا ہے، اخلاص والے لوگ ہن، طلب والے لوگ ہن۔ بالکل۔ اڄ میں جیڑھی جاہ تے آیا کھڑا نا، اے جاہ کوئی معمولی نہیں، مطلب کہ ایک ساݙے علاقے دے ایک مشہور اور معروف شخصیت، جیندا ناں کوئی ڈھکا چھپا نہیں، حضرت مولانا خلیفہ غلام رسول صاحب رحمۃ اللہ علیہ دے میں مزار تے آیا کھڑا۔ مزار کیڑھی؟ ݙوجھی قبر مبارک دے اتے آیا کھڑا، ݙوجھی مزار دے اتے آیا کھڑا۔ ایندی مکمل تفصیل تے مکمل ڈیٹیل پتہ کریندے ہیں کہ حضرت صاحب کوں منتقل کیتا ڳیا ہے ݙوجھی جاہ دے اتے۔ 10 سالاں بعد قبر کول نکال کے 11 سالاں بعد ولا اتھاں اوندی مزار بݨائی ڳئی ہے۔ ایندی ساری تفصیل کہ آخر کیا وجہ ہے، کیا مسئلہ ہے، کیڑھی وجہ ہے حضرت صاحب دی، تاں او اساں ساݙے نال ہن حضرت مولانا جمشید صاحب، اساں انہاں کول مکمل تفصیل اور مکمل ڈیٹیل نال پچھدے ہیں کہ اے کیا ماجرا ہے یا کیا وجہ ہے، حضرت دے بارے ساکوں مکمل تفصیل نال او ݙسیسن۔ اساں تہاکوں مزار ݙکھینے، بعد مولانا صاحب کول پچھدے ہیں۔ اچھا، اے مزار میں کہ تہاکوں ݙکھینا چا تے مزار توں بعد انشاءاللہ حضرت صاحب کوں ملدے ہیں، انہاں کول مکمل اساں انٹرویو گھندے ہیں، پورا حال احوال کریندے ہیں۔ تے تہاکوں حضرت دی قبر دی زیارت کراؤں چا۔ اے ہے حضرت دی آرام گاہ۔ ݙوجھی آرام گاہ اساں ایکوں آکھ سڳدے ہیں، کیونکہ پہلی آرام گاہ نہیں، اے ݙوجھی آرام گاہ ہے، جتھاں 11 سالاں بعد پہلی آرام گاہ توں قبر کول کڈھ کے تے ولا 11 سالاں بعد اتھاں گھن آئن۔ تاں او حضرت صاحب کول مکمل تفصیل نال اساں ونڄ کے اتھاں پچھدے ہیں۔ اچھا ناظرین، جیویں تہاکوں کہ میں آکھے کہ میں اڄ آیا ٻیٹھاں خلیفہ غلام رسول صاحب رحمۃ اللہ علیہ دی مزار دے اتے۔ مزار تہاکوں ݙکھا چھوڑیے، ہݨ اوندے بعد ساݙے نال ہن مولانا جمشید صاحب، اوندے پوترے، ایویں نا؟ جی، جی۔ تے حضرت پیر صفی اللہ صاحب دے بیٹے ہن۔ صاحبزادے۔ صفی اللہ صاحب دے نا؟ جی، جی۔ صفی اللہ صاحب دے بیٹے ہن۔ تاں انہاں کول سارا حال حوال گھندے ہیں کہ حضرت دے 11 سالاں بعد پہلی جیڑھی آرام گاہ ہے، اوندے کول کیوں کڈھا ڳئے، کس وجہ کول۔ اچھا، بات اے وی سݨے سے بزرگاں کول کہ جیڑھا بندہ دفن تھی ویندے، 3 ݙیہاڑاں بعد قبر پھٹ ویندی ہے، بندے دے کفن ختم تھی ویندن، سب کجھ ختم تھی ویندے، نظام ختم تھی ویندے۔ تے اے حضرت صاحب دی 11 سالاں بعد بہترین امن امان، بلکہ کفن جیڑھا ہے، کفن دے انہاں کول مطلب ہے جس ٹائم گھن آئن تاں کفن او ہے، اساں تہاکوں کفن وی ݙکھیندے، بالکل صحیح سلامت کفن، جسم، سب کجھ بہترین صحیح سلامت۔ ڳالھ اوہا ہے کہ اللہ والیاں کول جیویں سݨدے ہیں کہ جیڑھے بندے دنیا دے اتے اللہ کوں راضی کریندن، اللہ والیاں دے جُتیاں چ ٻہہ کے اللہ والیاں دی زندگی گزریندن، انہاں دی خدمت کریندن، اللہ دے حکم تے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے طریقے تے زندگی گزریندن نا، اللہ تعالیٰ انہاں دے قبراں کوں وی آباد رکھدے۔ بے شک۔ اے ڳالھ اڄ میرے سامݨے آ ڳئی، جیویں بزرگ فرمیندن نا کہ اللہ اپݨے ولیاں دیاں قبراں کوں وی آباد رکھیندے، تے اڄ اساں اپݨے اکھیں نال علاقے چ ݙیہدے پئے ہیں کہ واقعی اللہ اپݨے نیک بندے، اپݨے ولی بندے دی قبر کوں وی آباد رکھیندے۔ بے شک۔ تاں حضرت صاحب ساݙے نال ہن۔ السلام علیکم مولانا جمشید صاحب، خیریت ہے؟ ٹھیک ٹھاک ہے؟ ساکوں مختصر وقت دے وچ، کیونکہ تہاݙے کول ٹائم گھدے سے، گرمی دا وی ٹائم ہے، حقیقت ہے، مناسب نہیں تہاکوں تنگ کرݨا، لیکن اے ہے کہ ضروری وی ہے۔ تے حضرت صاحب دے بارے ساکوں اے تساں ݙسیسو کہ کتنے سالاں بعد حضرت صاحب کوں تساں قبر کول کڈھے؟ حضرت 11 سالاں بعد کڈھا سے۔ اچھا۔ کافی علماء کوں ملے ہن، اللہ والیاں کوں ملے ہن، اچھا۔ اپݨے خلفائے کرام کوں ملے ہن، جی ہاں۔ اپݨے صاحبزادیاں کوں ملے ہن۔ جی ہاں، جی۔ تو قبرستان سیم آ ڳئی بہت زیادہ۔ جی ہاں، جی۔ تو قبراں سارا گھر ڳیا ہن۔ اچھا۔ تے کافی عرصہ ملدے رہن خواب دے اندر۔ اچھا۔ تساں مشورہ کیتا ہی علماء نال؟ علماء نال مشورہ کیتے سے۔ مشورہ کر کے تے وت اے کم کیتے؟ منتقل کیتے سے۔ کوئی علماء آہدن کڈھو، کوئی آہدن نہ کڈھو۔ اچھا، ݙینہہ کوں کڈھا وے یا رات کوں؟ رات دے ٹائم کڈھا سے۔ رات دے ٹائم کڈھا وے۔ ساݙے حضرت جی ہن نا، حضرت مولانا احمد علی لاہوری رحمۃ اللہ علیہ دے پوترے ہن۔ جی ہاں۔ حضرت مولانا اجمل قادری صاحب۔ جی، جی۔ انہاں کوں خواب دے اندر زیارت انہاں کوں زیارت تھئی۔ جی، جی۔ انہاں حکم ݙتا ہے، اساں الحمدللہ او جمعے دی ݙیہاڑ ہئی۔ جی، جی۔ فوت جمعے دی ݙیہاڑ تھئے ہن تے کڈھائی ولا جمعے دی ݙیہاڑ حضرت کوں۔ اچھا، جیڑھی انہاں دی مطلب فوت تھئے جمعے دی ݙیہاڑ۔ ولا کڈھا وی جمعے دی رات کوں؟ جمعے دی رات کوں۔ اے رات کوں کڈھا وے؟ جی، رات کوں۔ علماء وی ہن؟ علماء ہن، تقریباً 20، 22 آدمی ہن۔ ماشاءاللہ، سبحان اللہ۔ تاں ایہا ڳالھ ہے کہ اللہ تعالیٰ اپݨے ولیاں کوں حفاظت فرمیندے۔ اتنا چکڑ ہے حضرت، ہتھاں نال مٹی کڈھدے رہے، اتنا چکڑ ہے، پوری رات لڳ ڳئی۔ چکڑ اتنا ہے؟ اتنا چکڑ ہے۔ اچھا، ولا جسم حضرت صاحب دا یا کفن حضرت صاحب دا؟ الحمدللہ، کفن جسم ایویں بالکل جیویں میں تازہ دفن کریندن، الحمدللہ۔ اچھا جی۔ بالکل تازہ ترین ہن۔ اچھا۔ الحمدللہ، اتنی خوشبو آندی ہے کہ جیندی انتہا کونی۔ پورا مہینہ خوشبو آندی رہی۔ حضرت صاحب فرمیندے پئین کہ جس ٹائم اساں قبر جو کڈھے علماء دی موجودگی دے وچ، علماء ہن، مفتیان کرام ہن، ایویں اندھارے والا کم یا دھکے والا کم نہیں، کیونکہ معمولی ڳالھ نہیں کہ 11 سالاں بعد قبر جو کڈھݨا کوئی معمولی ڳالھ نہیں۔ تاں اوندے وچ بہت سارے علماء نال مشاورت تھئی ہے، علماء موجود ہن موقع تے، مفتیان کرام موجود ہن۔ حضرت صاحب فرمیندے پئین کہ جیڑھے اساں شروع کیتے چکڑ، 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 سیم سیم ہے، چکڑ چکڑ ہے۔ ہݨ ایں حالت وچ ذہن کم کریندے کہ ݙیکھاں مردہ دی یا قبر وچ رہݨ والے بندے دی کیا حالت ہوسی۔ لیکن اوندے باوجود جس ٹائم حضرت صاحب کوں کڈھے نے تاں اوندا کفن وی صحیح سلامت، جسم وی صحیح سلامت، اوکوں گھر گھن آئن، اپݨی ایں جاہ دے اتے گھن آئن، اتھاں کفن دا ٹکڑا وی حضرت صاحب ہوݨی کول ہے، اساں تہاکوں ݙکھیسوں انشاءاللہ۔ تے حضرت صاحب دے بیک گراؤنڈ وچ حضرت صاحب کیڑھیاں قربانیاں ہن، کیندی خدمت انہاں کیتی ہے، اتنی خدمت کہ اتنا مرتبہ ملے، ظاہری ڳالھ ہے نا کہ 11 سالاں بعد قبر کوں کڈھݨا کوئی معمولی ڳالھ نہیں۔ تاں صحیح سلامت جسم دا راہوݨا اور کفن دا راہوݨا تے ظاہری ڳالھ قربانیاں نہیں دے پچھوں، کوئی عام ڳالھ تاں نہیں۔ اے کیڑھے بزرگاں دی خدمت کیتی ہے، قربانیاں اتنا ہن جیڑھیاں کہ حضرت صاحب کوں اللہ پاک اتنی عزت ݙتی ہے؟ جی جی۔ تے حضرت کوں منتقل کرݨ والی تاریخ ہے حضرت 16 دسمبر 2016۔ منتقل کرݨ والی۔ 9 دسمبر 2016۔ 9 دسمبر 2016 اچ پہلی آرام گاہ کول کڈھ کے تے اتھاں گھن آئے۔ جی، 2005 اچ وفات کیتی ہے۔ 2005 اچ انہاں دی وفات ہے، 11 سال تھئے تقریباً۔ جی، تقریباً۔ ایندے بیک گراؤنڈ اچ کہ حضرت صاحب دیاں کیڑھیاں قربانیاں ہن، کیڑھے حضرت لاہوری صاحب دے یا حضرت کیڑھیاں قربانیاں ہن؟ اساں تاں اے تک سݨے سے کہ حضرت صاحب ہوݨی لاہور تک ہی پیدل ویندے ہن۔ جی۔ اے حقیقت ہے؟ حقیقت ڳالھ ہے، بالکل۔ لاہور تک پیدل؟ لاہور کن ݙو دفعہ پیدل ڳئے ہن حضرت۔ لاہور؟ 10 ݙیہاڑاں لڳے ہن جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ 12 سالاں دی عمر اچ ہن، حضرت انہاں نے خلافت جے ݙتی ہے۔ حضرت غلام حسن سواگ رحمۃ اللہ علیہ۔ ماشاءاللہ۔ سواگ شریف والے۔ ماشاءاللہ۔ کروڑ دے نال پئے سواگ شریف۔ اچھا جی۔ جی ہاں۔ اوکن بعد انہوں جیڑھا خلافت مل ڳئی، اجازت مل ڳئی نا، حکم تھیا نا اللہ تعالیٰ دی طرف کن۔ بعد اتھوں کن لاہور ڳئے ہن پیدل۔ اچھا جی، ماشاءاللہ۔ ݙو دفعہ پیدل سفر کیتے ہن، 10 ݙیہاڑاں اندر پہنچے ہن۔ ݙو دفعہ پیدل ڳئے ہن؟ جی، ݙو دفعہ پیدل ڳئے ہن۔ ݙو دفعہ پیدل ڈیرہ اسماعیل خان کول گھن کے تے لاہور تک پیدل ونڄݨا۔ اندر پہنچے ہن۔ تاں اے ہک شوق، ہک جذبہ ہے اللہ والیاں دی خدمت کرݨ دا۔ اللہ تعالیٰ اللہ والیاں دے جُتیاں چ ٻہہ کے خدمت کیتی۔ بالکل۔ حضرت لاہوری رحمۃ اللہ علیہ کوئی معمولی ہستی نہ۔ بے شک۔ ڈیرہ اسماعیل خان کول لاہور پیدل ونڄݨا، اے ڳالھ کرݨا آسان ہے، بالکل۔ لیکن ونڄݨا پتہ انہاں کوں ہوسی کہ جیڑھے حضرت نے اتنی محنت کیتی، اتنی مشقت کیتی، اے صرف کے ہے اخلاص والے لوگ ہن، طلب والے لوگ ہن، بے شک۔ تڑپ والے لوگ ہن، خدمت کرݨ والے لوگ ہن، جنہاں کوں اللہ پاک ایسی عزت تے ایسا مقام ݙتے کہ 11 سالاں بعد وی حضرت صاحب دا کفن، حضرت صاحب دا جسم، ایندے وچ ولی ہووݨ دے کوئی شک نہیں۔ اوہا ڳالھ ہے کہ اللہ پاک اپݨے ولیاں دے قبراں وی آباد رکھیندے۔ بالکل۔ تے باقی حضرت صاحب دے جس ٹائم اتھاں گھن آئن، اتھاں گھن آوے وقت کوئی زیارت ہی تھئی؟ ݙٹھا ہی اتھوں کو؟ جی ہاں، الحمدللہ، سارے گھر والے سارے زیارت کیتی، الحمدللہ۔ اچھا، گھر والے وی زیارت کیتی؟ جی، الحمدللہ، سارے گھر والے۔ عورتاں تک؟ جی، بچیاں تک؟ بچیاں تک سارے گھر گھنے تھے۔ ماشاءاللہ۔ جی۔ ݙیکھو کہ جس ٹائم پہلی قبر جو کڈھ کے آئن 11 سالاں بعد، گھر گھن آئن، گھر آ کے بچیاں، عورتاں سارے گھر والے ولا زیارت کیتی ہے، ولا ݙٹھے، ولا علماء جیڑھا انہاں آکھیا مطلب ترتیب نال، ولا ایک کفن دا ٹکڑا ہی حضرت صاحب ہوݨی کول ہے کہ بھئی نشانی دے طور تے مطلب اپݨے کول رکھے نے، بالکل صحیح سلامت، مطلب انہاں سارے زیارتاں کیتے نے تے اوندے بعد ولا ݙوجھی آرام گاہ چ اوکوں دفن کیتے نے۔ اے ہے حضرت صاحب دے کفن دا ہک ٹکڑا، ہک مطلب انہاں گھدے اپݨے کول کہ ہمیشہ ہک یاد ہی ہوسی، اور اللہ دے ولی دی اے ہک نشانی وی ہے کہ 11 سالاں بعد اے کھل سڳدے ہیں؟ نہیں، کھلدا نہیں۔ اچھا، کھلدا نہیں۔ جی۔ اے ہک بند ہے شیشے دی بوتل دے وچ، شیشے دی ڈبی دے وچ حضرت صاحب دا مطلب ہے کفن دا ٹکڑا اے سامݨے مطلب ہے ݙسدا وی پئے وچ۔ تے تہاکوں اساں زیارت کراؤں چا اللہ دے ولی دے اے کفن دا 11 سالاں بعد جس ٹائم گھر گھن آئن تاں کفن بالکل صحیح سلامت پیا ہے۔ تاں اوہا ڳالھ ہے کہ اللہ پاک اپݨے ولیاں دے نال ہوندے ہمیشہ۔ اچھا، زیارت ہی سارے کیتی؟ جی، الحمدللہ۔ وت اوندے بعد اتھاں حضرت انہاں آکھیا بھئی جنازہ ہی ولا دوبارہ پڑھ سڳدے ہیں، انہاں ولا جنازہ ہی دوبارہ پڑھایا ہے۔ اچھا، ولا دوبارہ جنازہ ہی پڑھے؟ جنازہ ہی پڑھایا۔ علماء آکھے؟ جی، علماء آکھے۔ علماء دے نال سارا کم علماء دی مشاورت نال تھیا۔ ایویں نہیں کہ بس بھئی انہاں اپݨے منہ تے ہک دھکے والا کم نہیں تھیا، بلکہ علماء مفتیان کرام سارے مشورہ، بلکہ اتنے تک کہ ولا جس ٹائم گھن آئن تاں علماء آکھے کہ ݙوجھا تساں ولا ہݨ جنازہ وی پڑھ سڳدے ہو۔ تاں ولا تساں جنازہ ہی پڑھا؟ جی، اساں پڑھا۔ حضرت صاحب نے ولا جنازہ پڑھے، ول اوکوں دفن کیتے نے، تے ایں ٹائم تک سلسلہ پورے پاکستان کوں لوگ، دور دراز کوں لوگ، الحمدللہ حضرت دے آرام گاہ تے آندن، زیارت تے آندن۔ دور دراز کول صرف اے نہیں کہ ڈیرہ یا سارے علاقے دے نہیں، بلکہ لاہور دے، پاکستان دے دور دراز علاقیاں کول، پشاور کول، پنجاب کول، دور دراز کول حضرت صاحب دے آندن۔